هاي الحدود اليونانية ورانا وهاي الحدود التركية. Il s'appelle Mohamed Ziker et il est ouvrier du bâtiment à Gaziantep dans le sud-est de la Turquie. L'été dernier, ce jeune Syrien a tenté de traverser la frontière entre la Turquie et la Grèce pour rejoindre l'Europe. Il a d'abord rallié la région d'Edirne, à l'extrême ouest du pays, avant de rejoindre les rives du fleuve Evros, frontière naturelle entre la Turquie et la Grèce. Mais une fois sur place, il a subi les violences des gardes-frontières grecs. الرحلة الأولى وقت وصلنا على النهر في ناس بيعطونا بالبلم، قطعنا النهر ودخلنا قلب اليونان، مشينا يومين وعملوا لنا كمين الجيش اليوناني، قبضوا علينا ولتاني يوم الصبح بدهم يطلعونا بسيارات ينقلونا على النهر. الجيش اليوناني قبل النهر ب 100 متر او ب 50 متر بيسلمنا لمرتزقه لابسين اقنعه ملثمين، بيكون معهم عصي وبيكون معهم سكاكين، بيشلحونا ثيابنا وبيفتشونا وبيضربونا وبيقطعونا النهر على الجهه التركيه، يخلونا ننط بقلب النهر اذا كانت النهر مغمي كثير يعني. وبعد 3 أيام يعني رجعت حاولت المحاولة الثانية. طبعا تعرضنا كمان للأسف لكمين ثاني، 3 عناصر من الجيش اليوناني نيموني بالأرض فورا وشلحوني ثيابي، وقتها ضليت بس باللباس الداخلي. ضلوا يضربوني تقريبا بين ساعة ونص ساعتين. طبعا الضربة الأقوى شيء كانت إصابتي هي عند ركبتي كانت ورمانة كتير، هلا خف الورم. Les autorités grecques nient cette pratique, mais les renvois illégaux vers la frontière turque, appelés pushback, sont courants selon des associations de défense des droits de l'homme. Selon l'ONG Border Violence, 98% des refoulements sont accompagnés de tortures et de traitements dégradants. تقريبا 10 أيام وحسيت حالي ارتحت وانطلقت على محاولتي الثالثة. طبعا أول يوم قطعنا النهر ونمنا هون، فخيمنا هون، واليوم إن شاء الله بالليل بدنا نقطع الأوتوبان، يعني هي المنطقة أخطر منطقة. Intercepté par l'armée grecque, Mohamed s'est fait à nouveau tabasser et renvoyé à 2 autres reprises vers la Turquie. Il a publié une longue vidéo sur YouTube pour raconter l'envers du décor de son périple. Il dénonce notamment le discours des passeurs qui promettent un passage de la frontière sans difficulté. عم بيطلعوا نسوان، عم بيطلعوا عائلات، عم بيطلعوا اطفال. في كتير ناس لو بتعرف انه بصير هيدا الشيء ما كانت طلعت بالاساس. وطبعا الشيء الاساسي اللي عم بيخلي الناس كلياتها تطلع بهالاعداد وهي الجروبات اللي بتنظم طلعات الناس. كل يوم بيطلعوا مثلا 100 شخص، من ال 100 شخص بيوصل 5 اشخاص مثلا، فبيعرضوا ال5 اشخاص اللي وصلوا يوميا. الحمد لله وصلنا سالونيكس وما اسينا بدون مهربين او تجار بشر، واحلى مشوار واحلى نزهه. ولكن مقابل هال5 اللي وصلوا في 95 ما وصلوا، في منهم 2-3 ماتوا، في منهم 2-3 انكسروا، في 10 انفقدوا. اذا مسكت وبدك تبعت فيديو على جروبهم على الفيسبوك او على التليجرام فبيحظروك وبيرفضوا لك الفيديو. فهيدا الشيء الصراحه يعني كذب. Des migrants se noient dans le fleuve Evros chaque année. Dans ce cimetière situé à Sidro, un petit village grec à quelques kilomètres avec la frontière turque, près de 200 migrants non identifiés sont enterrés.